مرشد آہدا، بس نانے دی مزار تے آئی ہے۔ کروڑ کروڑ جنت نصیب ہووے سلطان الذاکرین احمد بھائی بھٹی صاحب۔ او پڑھدے ہوندے ہن، 53 لے ڳئی، ترائے ولا آئی۔ جوان لے ڳئی، ضعیف گھن آئی۔ بھراواں نال ڳئی تے بغیر بھراواں دے ولی، روندے ایں خاطر ہیں، چادر پا کے ڳئی۔ انجے ہے نا، مولا تہاکوں شام دی زواری نصیب فرماوے، 14 دی زواری نصیب فرماوے۔ بس نانے دے روضے تے آ کے آہدی ہے، نانا، مجھے ملو کہ میں تیرا حسین ہوں۔ نانا، مجھے ملو کہ میں تیرا حسین ہوں۔ نواسی جو تھی وہ آپ کی زنداں میں مر گئی۔ رو کے آہدی ٻیٹھی ہے، نانا زنجیر تو اتر گئے، مٹتے نہیں نشان۔ نانا تیرے حسین کی پوری اتر گئی۔ بس آخر دھی دی جو دھی ہس، نبیاں دا سلطان قبر دے ہتھ تئیں ٻاہر آئے، ایویں سر تے ہتھ رکھے نے۔ نانا، ناراض نہ تھی، میرے سر توں ہتھ چا گھن، میرا سر ݙاڈھا زخمی ہے۔ تیݙی امت میکوں اجر رسالت ݙیندی رہی ہے۔ تے سادات مومنین پچھا ہوسی، ݙسا تاں سہی، کیڑھی کیڑھی جاہ تے ݙکھ ݙٹھے نے؟ مرشد آہدا، ہر موڑ تے میری غربت ہے نانا، میری جاہ جاہ قبر بݨائی ڳئی۔ او ٻیا عرب دے چھتری شہراں وچ میری ہر مستور ٹرائی۔ میکوں شام دا کھا بازار ڳیا، او میرے دل تے ضرب چلائی ڳئی۔ رو کے آہدی ٻیٹھی ہے، نانا جیڑھی رونق ہائی ساݙے ویہڑے دی، ہک چولے وچ دفنائی ڳئی، جیڑھی رونق ہائی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ میکوں شام دا کھا بازار ڳیا، او میرے دل تے ضرب چلائی ڳئی۔ نانے دو ݙیکھ کے آہدی ٻیٹھی ہے، نانا جیڑھی رونق ہائی ساݙے ویہڑے دی، ہک چولے وچ۔ مرشد آہدا، اتھائیں میرے والد صاحب ہک ݙکھا ویݨ پڑھدے ہن۔ چایا علم نشان او مدینے وچ، او تے بشیر کیتا اعلان، آہدا ودے کرو بند بازار مدینے دے، آئی ٻیٹھی ہے فاتح۔ اڳے ٻہوں بازار عبور کیتس، او ہے چند ݙینہہ دی مہمان، آئی ہے ملݨ اپݨی بھتریجی کوں، ایندا اصلی وطن تاں۔ سئیݨ آہدی ہے، سجاد، ہر کسے دی شہادت دی خبر ݙیوے، پاک علی اکبر دی شہادت دی خبر نہ ݙیوے۔ متاں ساݙے پہنچݨ توں پہلے اکبر دے ونڈے دی بھیݨ ٹر ونڄے۔ بس انتظار مکیندا پیا، سیاہ علم چائس، گریبان چاک کیتس، آہدا ودے واہ محمد آ، واہ علی آ۔ ہک ڳلی دا موڑ کٹیس، آکھیس قد قتل الحسین۔ جیویں جو وفا دے پروردگار دی ماء مصلی عبادت تے ٻیٹھی ہے، ایویں تلیاں ٹیک کے اٹھی، سݙ مار کے آہدی، عبید اللہ دے جی دادی، ونڄ منادی والے کول پچھ آ، کیڑھا حسین ماریا ڳئے؟ بس قریب ہے، منادی والا میݙا سلام علیک سلام، کیندا پتر ہے؟ آہدے میں عباس دا پتر ہاں۔ ایویں بشیر آہدے عباس دا ہتھ ملیندا ٹر ڳئے۔ آہدے کہیں دی شہادت دی خبر ودا ݙیندیں؟ آہدے اکبر دے پاک بابے دی۔ ایویں جلدی دے نال آئے۔ آہدے ݙاݙی یکے لٹے ڳئے ہیں، اکبر دا پاک بابا ماریا ڳئے۔ بی بی آہدی الامان کر، تیرا بابا عباس نال ہووے، حسین ماریا ونڄے، میں نہ منیندی۔ ونڄ منادی آلے کوں سݙ گھن آ، میں آپ پچھدی ہاں۔ جیڑھے ویلے اکبر دا بابا مارے، میݙا غازی جیندا ہا یا ٹر ڳیا؟ بشیر دا دیوار تے متھا ونڄ لڳے۔ آہدے لہہ شام دی فوج، توں لہندا غازی، ایکوں چپ شبیر دی کھا ڳئی، ایندی موت خاتون دا۔ آخری ویݨ شیرازی صاحب، آخری ویݨ اتھائیں چھوڑ ݙیواں۔ واقعات کربلا سݨائے، سݨدی رہی تے روندی رہی۔ ہر شہید دا نام آوے نا، عباس دی ماں اچے ویݨ کریندی ہئی۔ جیڑھے ویلے غازی دا نام آوے، عباس دی ماں چپ کر ویندی ہئی۔ بشیر ݙیکھ کے آہدے عباس دی اماں، ہر کہیں دا پرسہ جھلئی، جیڑھے ویلے غازی دا نام آندے، تساں چپ کر ویندے ہو۔ میݙی پاک سیݨ ݙیکھ کے آہدے بشیر، عباس کوئی میݙا پتر ہے؟ او تاں بتول دا پتر ہے۔ بشیر کوں موقع ملے، آہدے بتول دا واسطہ ݙینداں، عباس دا پرسہ جھل، واسطے دا نام ہے۔ غازی عباس دی پاک اماں دا دیوار تے متھا ونڄ لڳے۔ آہدی میں تاں نہ